ومر كله هي برنامج كي قرنقصي برنامج كي قرنقصي تدوات كان يا وحى شرف نوع إنه مرتين نوعي هاي وجريسا كوساب بقناي مدحوينه هراء الصومالية دكتور حسن شيخ محمود دكتور حسن هذه هذا شرف نوعي تهاي إنه كوساب بقنا جريجا هذا مجال هذا مقدسه كدجن تهاي كسر هو برنامج كقرنقصي يوسف عادي هذا ما صنته أنا شرفيته ما صنته أنت دي أم العستي تاريخ أنا حدا تبو أكتي متكي حسوس هذا كبيح وهاي وصل الله إلى شغفي عن القبر أنا يا دول قبلي لو كوشة دكان جريتي أو فدراليزم كا أو واجب دستوري أو نصارنا وجدناها تي محكمة ده أنت بده عادي ما هين دعوة مركز أمريكا جيني أو كينيا أي جيسي محكمة دو جورسديكشن وحق وما لها إني دعوة عن قاده مشكلة أد وين أول والبلن وهاي ذي أيد لأن محكمة دا عنا دعوة عن حق وما لها منا قاده كرنا ذي ده أنا واحد كان ما مفرين أود إن دول دي ما أنت مسامحين إن أنا بدي صور أحسن أو دل كلون وهاي استان كده أحسن أي واحد مركز محكمة دو حي نوع هيدا ولين تايرنتي قاشان نوع هيدا maalintii marka go'aanka maxkamadda ay gaartay oo ay tiri dacwadan maxkamadan waxay u dhisantay kamid tahay waana qaadayna maalin aad iyo aad iigu farxad badan oo runtii aan yacni ilina iga timid maalintaas runtii literally idaacaddan fiirsanay life aid waa dhageysanay inaad guulaysateen oo kale ayaad u aragtay ama maalintaas waxay dhamma ama noolaaw iyay u dhexaysa mogtaha haddii maxkamaddu qaadan karo dacwada ay dhamma ay dhihilahaydna dhulkaas sidii waa la deyn lahaa ku keenteen marka inaad وبضع دكتان محكمة من قرش أوهين تابير بغن دولي أوهين سيدي إذن كو دلت أنا كمدنا إيداد كآمنسا أدويدا نسوفر قلسو أدويدا نباب إيساي مدودا ماش جون أدويدا ماش نوحا إيسو وحيالها أنا كم آمنسا أنا وحنا آمنسا هاي وحكستو وناك وصومالي كده أنا دادك صومالي دا إسكره وحكستو نباتا أم غوليس عرير أنا دادك صومالي دا إسكره مسؤولي دود إلا عرار ما waxaan marka rabaa inaan ummad soomaali u sheego 30 sano aan la aheyn anaga awood aan midnimadeen iyo dhulkeen iyo waxeena ku ilaashana maanaan lahayn xeerarka caalamka noo ilaaliyay yaani intaas oo la dhaaw midnimada Soomaaliya taas oo qara iyo security council-ka soo saartay jir ay leedahay midnimada Soomaaliya iyo territory-ga Soomaaliya lagu maxad gudbaan waa lama taaban karo African Union-ka soo saareen jaamacadda carabta soo saartay caalamku marka waa la ilaaliyay maanta ilaa maanta in dhulka Soomaaliya uu mideysan yahay uu joogo dhexdaana waxaan doonaa isku qaqabno laakiin xuduudihii 90-kii inaan wax iska bedelin ahaan waa la mideysan yahay haa sharci ahaan iyo gob ahaan oo sovereignty ahaan waa mideysanahay marka waa qabay mar walba caalamku iyo xeerarka caalamiga ah aniga dhib kuma qabin ummadda Soomaaliyeedna wax gaar ugama baxsanayn qawaaniintu marka annaga markii dacwada iyo kayska badda xaaladeeda meesha marayso nolo sheega waxaan raadinay la talin sharciyadeed yaa waxaan yaqaano dad sharci yaqaana aan raadinay waa isu keenay la tashi aan ka galnay qawaaniinta caalamiga waxa ay qorayso dhamma ayaana loo sheegay bas qawaaniinta caalamiga waxay qorayso inaan raacno looyar ajnabi ayuu kuwa soomaali ah dabcan inta baa isugu jireen oo tiimkeena mar walba looyar soomaali ah ayaa liidgarinaylaakiin xag badan idinkaga baahnay arintaas lacagtii xaaladka keenteen kaalmaan u raadsanay dad dalal saaxiibaa runtiina kaalmeeyey ummadda soomaaliyeedna waxay ku bixin kartay oo ka go'ay waa ku bixinay dalal saaxiibaa oon kaalmo weydiisano dhaan war waa xaaladan ku sugaanana la kaalmeeyey oo na kaalmeeyeyna runtii way jiraan dalal oo idinku taageeray dalalka waaweyn ee galbeedka inaad xaqiin soo dhacsataan oo arintaas aa ka wada hadasheen ma jireen maya fiiri masala maxkamadan annaga dacwadeena la geeyey wadamada adduunka ugu waaweyn dacwadooda la geeyey xukuntay maraykanka dalyaro latin america ku yaalo dalyar ay badda isku qabsadeen waa la geeyey dalkiya loo xukun maraykanka laga xukumay waana ka guureen maraykankan u banay waa ka baxeen marka maxkamadu aniga ma ka qabo cabsi kama qabo kow dalalku diblomaasiyadda siyaasadda wax badan ay leedahay dad badanaa qabeen in aan annaga aan wada hadalle arrinta lagu dhameeyo annaguna waxaan soo ogaanay wada hadal inaanay ku dhammaanayn laan waa isku daynay kenya annaga waa wada xiriirnay ayagaa warq annaga waxaan sameynay markaan aragnay faylasha soomaalida
يالو يو انكا اون كروس هي هذا بدا قابل سن يماشي وحمريان يكي سيدي اسعطو يعني سانا اسعن بدا نبرجي امو يوغي وحال صحيحي وحال شهي وقتي هذه كدعي وحا وقتي واسعدي انا ونا هرمر بدا كما سمينين لكن كي هرمر بدا نسمينين سيدي دعودي ماشي واقي ستي وحيد واسعدي بابلان كوكسو جرتي كونتيننتال شلف ما حدود ما كونتريشن مركا انغا مركا انتقنا ماشي ماشي حفيزك اون كروس وحان جين اوبجكشن كينيا بدل وديدني مركا انغا ديدنا ايضا كينيا ديدين ماشي سامرتك كان استاذ ممرندم اوف اندرستانك هلكاس كوباب مكوباب واجري ممرندم اوف اندرستانك ليجل او هاي بايندن او هاي ساس مكوباب اون كروس ما محكمات ما مركا ممرندم اوف اندرستانك مركا لقال دولة كينيا وقاضي انترناشونال international treaty register ما اللي راهي قيسي هشيس عالمي انا لو ريجستر جري مركا هذا نعم كبيه كرو مرة دي للريجستر جري مركا ممنون في اندرستاني كساسو شرع او دغن قلع او لو خص بيه ولا قبيح كرو كو هذا هسي يا شيخ مدان كلو ام كروس جرتها هي مد سعوتي هي مركا انا مو كان اوبجكشن كيجيني ايضا اوبتيني اوتسجيني او بدان لو اي اوبجكشن كيجيني لغادي دالبا اوجشن انا كان كي مركا ايضا وقد من سوق روحي ما نكوض هذا الارنتا سنة وردان كجوابني حنا ديارنا هنا كوال هذا لنا أنا قاعد نشتي في قاضنا تيم كيني ووزير كأدماء دي بده هو قال مني أيا أنت كبحي وزير كين مالية ده هاد الجوا أيا وزير كأدماء دي بده برجع هاي يتيم كشرعي قانا ده هاي يتيم كتكنيكال كهاي تيم بدنو تكنيكال وإنجنيرنا أي لا هاي دولة كيني وزارة أدماء دي بده كيني أي لا فرستان ولا سوى حاجة جودة من تسال قاضي وصلبت واحد أنت بقول له سكون سوى أفقران الوحباء مرة بعد الله بلمين مرك لبعد كحل وبلمين مقدشي إنه وكرم ما أنت إلا بلمين مرك يسودو وهي سوق قرآن نوت فيربال إليه سكورت ريزن أو قد حمر مئ ما كرم بس ما كان أرني أن ويسو يدي وزارة أنا ما أدري بده ويسو ورجليان وحاس واس تشنى وحن أنا وقع عن سنة مرك أنا أنا قلت تقنو ورا نوت فيربال عندنا لا ما إذن كذا هذا ما كرم أنا قاعدين إيمانين مرك مرة بعد أن تقني تيم كان أي نيروبي تجين وذا حاجة جود كي قالين وحبس وما كردن مركوان أرجني إن أو وذا حاجودكم مرك أن ورؤ سعونين أما ونادي هذا أنا إسكسي جون حالة صلاة أهاتو وحبنا ما أنفعين أنا أنك قاتل مرك مرك تيم كي مادين تيم كي أو لجال كهاي يعني نلف ريستي وحدين سومالي وحوفرن إن وذا حاجود كان إسكو ود أبدي إسكي جوكتو يي دعوت قيسته محكمة ده مركان أنجا ورالهن كينيا سيدا يوجد جواب عين يسيدا أي وذا هذا الذي يوجد جواب مجان أرجني وذا هذا الذي إن أنا مال ارتجين يعني فروت فل إن أنا نقول إن إسكس عن دون أن سنة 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 من الدليل إن أنا أرجني مرك تاسع نو خسرت إن المحكمة دقين واجو أن سنة المحكمة دينا تملكين وأنا جو وأنا جو أود بدنته ودولة الرسمية ودولة أقال حقوقن له وحي أردن لكن هذا نو حان قاضني مجان سبر بردقن وحي مدان إني تاي هذا محاد الرئيسي السيدة وحصلها محكمة دمركات أنا قولي دادك محكمة الشكة كقابكو مجرو هادي أرقو دود دينا أنه أن عدين وينو دول كان إنا لين هاي كينينا عدين سؤلو كينا إذا لذا كينيا اللو حكومة هادي أن أنه عدين إنا دول كان لين هون أنه دود دينا أي شرعية عالم كإيو نظام كعالم كجرأ وافق سنتاين دول كان لين اللو حكومة أنا وحن آمين سنة هاي ضد صوماليا إني وافق سنتهاي شروع ذي حرر كعالم كجرو يفرس معهان بده وح النظام ككجرو مركا أرنتاسي مركي صومالي لو حكومة دور رجوينا أنا رجوينا كقبا أنت حوال أتاه هاي رجوينا كقبا أرنتو ما هن يوسف ليجال تيم كبس معها حرر عالمي أو حدودها بدها إيوه حدودها نقول كمركا لسمينا حرر إليهن حدودها بدها حرر إليهن أرين تكنيكال وفرصه أو رولك رولك بضة بجحمية عرمية مدوية هاي مديرية هاي وح بدنا حدودها مركز السمينة وح صرنا أنا جوا كشقينة ده فرصة ميقانة أو صومالي أو ليبي إنجنيرا قلبك يسوفت ويرسك يا وحي أوبا نايون أنا مبرج وأفضل ذين واسين ولا كشقة أرين ده وقد ضدني محاقول محاقول دراوك إما كر عالم وحانو كر هرم ودعين محا حكومة أي محكمة دي واحد والبدن عوال بواكفين مركة تاسع أنا جو حيقول لي كرسوني بدن سومالي إني كيس كأدي هذا وقولي سكرت هدي وحكلا أنا دعين مدح وينا هذا حكومة ديس
والله أنا حكم قال ما هي guddiga joogtada baarlamaankan gooni ugu sharaxnay bulshada rayidkan u sharaxnay kiiska dacwada marka la dhageysanayo dad badan oo bulshada rayid kale oo dowlad goboleedyada la waxa dhan inta qaadna marka dadkaas oo dhaba marka aniga hadda xog ogaal maahay xog ma hayo marka sida ay wax u socdaan dowladeena dhinaceeda ma ogi macluumaad badan naga maqan laakiin ay dowladu ogtahay dabcan waa qiyaasa dowladu laana maxkamaduna dhaqdhaqaaq ma sameeyso meelna lagama dhaqdhaqaaq ilaa dowlad Soomaaliya la soo wargeliyo إلا دولة الصومالي وحي رالي كتاهي لسميه لأن محكمة اللبادين عيكا كومنتا مركا مر والباء محوها هاي وحقوها الصومالي وحقوها